سائين هڪڙا ٻه ڀائر هوندا پوء ان ٻنهي ڀائرن ۾ هڪڙو جيڪو هوندو هو سو ويچارو سڄو ڏينهن ڪم ڪار هيڏي هوڏي معنيٰ جيئن چوندا آهن وڏا ته ڀاء هي ڏاڍو محنتي آ سو ائين محنتي هوندو هو ٻيو وري سڄو ڏينهن پيو واندو ڦرندو هو ادا هيڏي ويو هوڏي ويو سنگت سان هوٽلن تي ويٺو اجايو معنيٰ سڄو ڏينهن جيڪو آ ڀاء جي ڪمائي هوندي هئس هٿ ۾ پيو کائيندو هو کپائيندو هو پر ڪمائيندو ڪونه هو. پوء هڪڙي ڏينهن ڇا ٿيو، هڪڙي ڀاء کي ڏاڍي ان تي ڪاوڙ آئي چي يار مان هي ڪيتري محنت ٿو ڪيان ۽ سڀاڻي گهر جو به سوچڻو آهي، هر ڳالهه جو سوچڻو آهي، اسان جو اڳتي پوئتي ڪير ڪونهي ڪو. سو جيڪو ڀاء هن جو سڄو ڏينهن رلندو هو، دوستن جي پويون هوٽلن تي هيڏي هوڏو شهر ۾، انهي کي ويهاري ۽ چي ته منهنجي ڳالهه ٻڌ يار. چي ها ادا ٻڌاء. چي ڳالهه ٻي ڪانهي ڪا. پاڻ ٻئي ڀائر آهيون، ڪو هڪ ٻئي جا دشمن ڪونه آهيون ۽ مان به تنهنجو ڀاء آهيان. پر توکي ٿورو احساس ٿيڻ گهرجي منهنجي ڪمائيء جو، منهنجي اٿڻ ويهڻ جو، ڪم ڪار جو، هي هو. مان هيترو ڪمايان ٿو، لوڙيان ٿو، سڀاڻي اسان کي پنهنجي ٻچن لاء سوچڻو آهي، گهر جو سوچڻو آهي. ننڍو وڏو اسان جو ڪير به ڪونهي ڪو، پاڻ ٻئي ئي آهيون پاڻ ۾. پوء هاڻي وڏو ڪهڙو هو يا ننڍو ڪهڙو هو پر معنيٰ هڪڙو ڀاء ٻئي کي هدايت پيو ڪري. پوء هن چيس ٺيڪ آهي هاڻي مون کي ڏي خبر ڀلا تنهنجو معنيٰ ڇا ارادو آهي، تون ڇا ٿو چوڻ چاهين؟ هن چيس يار تون به جيڪو آهي سو هاڻي اهو رلڻ ٻلڻ ڇڏي ڏي ۽ مون سان گڏ جيڪو آهي سو ٻني ڌني ڪا جا مزوريون ڪر ته گذر سفر ڪو سٺو ٿئي، ڪو گهر ۾ ڍور ڍڳو وٺون ته ماڻهو ڏسن ته ادا هي سڌريا آهن. پوء جيڪو سڄو ڏينهن رلندو هو نه، انهي چيس منهنجي ڀاء ڳالهه ٻڌ. مان واقعي ڪنهن ڪم جو ڪونه آهيان، ڪو نه ڪو ٻني ٿو ڪاهيان، نه ڪو ڪا مزوري ٿو ڪيان، سڄو ڏينهن رلان ٿو پيو. پر ظاهر آهي مون به ته رلڻ ۾ ڪجهه سکيو هوندو. مان جيڪو هي سڄو ڏينهن اسٽينڊ ۾ هلان ٿو سنگت سان دوستن سان پر منهنجو دماغ ائين ڪونهي ڪو. تون جيڪڏهن مون کان ڪم وٺڻ چاهين ٿو ته مون کان ڪم وٺين ٿو ته جا تون منهنجي حساب سان هل، جا مون کي پنهنجي حساب سان هلائڻ چاهين ٿو ته اها تنهنجي مرضي آهي پر جيڪڏهن تون چئين ٿو نه مان سڄو ڏينهن رلان ٿو، ظاهر آهي مون به ڪو زمانو ڏٺو هوندو جيڪي ٺڳيون ٺوڙيون ڪيون ته مون انهن مان ڪجهه سکيو هوندس. پهرين ته هو حيران ٿيو چيائين ته ٺڳن ڪرڻ مان ڇا سکيو هوندو؟ هن طرح ته وڃايو آهي گهر کي پر هن کي چيائين ها پوء جيئن تون چئين ڀلا. چي جيڪڏهن ائين چئين ٿو ته پوء الله تو وارو ڪري مون سان گڏ نڪري پئو پوء جيڪو نياڻيء جو نصيب. اتي سائين هن به چيو ته هاڻي هي سڌرڻ جو ته هونئن به ڪونهي مون کي به وڃائيندو الائي ڇا پر هاڻي آهيون ٻئي ٺوهيا سو هن سان گڏ نڪري پيو. جيڪو واندو هوندو هو سڄو ڏينهن ان سان گڏ نڪري پيو. هل هلان هل هلان سائين پنڌ ڪندا ويا. رستي ۾ همراهه هڪڙو هر پيو ڪاهي. هر پيو ڪاهي سو جيڪو ٺڳ هجي ان چيس او چاچا مسافرن کي پاڻي ڏک ته پيار. چي بابا پاڻي ته پياريان پر هاڻي منهنجو گهر ٿورو پري آهي توهان ڀلا هتي ويهو ته مان وڃان پاڻي کڻي پيو اچان. چاچو ويو پاڻي کڻڻ. پويون جيڪو آهي سو ٺڳ ڀاء ڇا ڪيو جو هن جي هر جو گهوٻو ڪڍي ۽ ڀاء کي چيائين هاڻي هل ته ڀڄون. چي يار اهو تنهنجو ڪهڙو ڪم ٿيو؟ هو اسان لاء پاڻي کڻڻ ويو آهي تون وري ان جو گهوٻو ٿو کڻين انهي ۾ اسان جي گهوٻي مان ڇا ملندو؟ چي تون حالي نڪرڻ جي ڪر جي منهنجي پويون لڳو آهين ته ڳالهاء نه. هل سائين ٺهيو. هن به کڻي مٿي تي هٿ رکي چي هل ڀلا هلون. اچي سائين اهو گهوٻو به کڻي نڪتا ڪلهي تي. هل هلان هل هلان سائين. رستي ۾ هڪڙو گهر هجي. ٻاهر سڏ ڪيائين، او ادا ڀائو اوئي، او ادا ڀائو اوئي. هنن ٻه ٽي سڏ ڪيا. نيٺ ٻه ٽن سڏن کان پوء هڪڙي ڪراڙي ٻاهر نڪري آئي. چي ابا ڏيو خبر خير ته آهي؟ ته ٺڳ ڀاء چيس، امان اسان کي ڏاڍي بک لڳي آ، مسافرن ڪجهه کائڻ پيئڻ لاء هجي ته کڻي آ. چي بابا ٻيو ڪجهه ته ڪونهي ڪو باقي ڏڌ پيو آ، کڻي ٿي اچان باقي ماني ۾ ٿوري دير لڳندي. چي بابا في الحال ڏڌ کڻي آ ته گلاس گلاس پيئون به سهي هانء به ٺاريون، پوء جيستائين وري ٿوري ماني ٻاني تيار ڪيو. چي ها ابا ٺيڪ آ. پوڙهي وئي گهر سو ڏڌ جو ڌونري جي جيئن هوندي ٽڀيون ٺهيل هونديون هن ڪلي ڏيڍ جون اها سائين ٽڀي ڀريو کنيون آئي. ڀريو کنيون آئي چيائين تان ان ۾ ڪجهه پيو پاڻي به پيو ۽ ڏڌ به پيو مان وڃان ٻه مانيون هڪڙيون کڻي ٿي اچان تان لاء ڏسان ٿي. پوڙهي جو وئي گهر ته وري اها چاڏي هٿ ۾ کڻي ڏڌ جي ۽ ڀاء کي چي ڀاء ڀت ڀريون. چي يار هي تنهنجو ڪهڙو ڪاروبار آ. انهي مان ته اسان جو پيٽ به ڪونه ڀربو رهندو بک به ٿا مرون هوڏهون چاچي جو گهوٻو کڻي ايندو هيڏهون هن جو ڏڌ ٿو کڻي چي تون منهنجي پويان لڳو آهين ته مون کي ڇڏي ڏي. هل سائين وري هليا ٻئي. هلندا هلندا سائين. جهنگ ۾ وڃي پهتا، هڪڙو پراڻي دور جو بنگلو ٺهيل هجي، عاليشان محل هجي. محل ۾ ٻئي ڀائر گهڙيا ته هن ڀاء جيڪو آهي سو ٺڳ کي چيس، چيائين، يار ائين ڪيئن ٿو گهڙين؟ خبر ناهي ڪير هجي محل ۾. ڪيئن؟ چيائين، ههڙو ڦٽل لڳو پيو آهي، هن ۾ ڪير هوندو؟ تون هلي آ منهنجي پويون. جيڏي مهل سائين ان محل ۾ داخل ٿيا ته با اندر وڃي ڏسن ته با هڪڙي سهڻي شهزادي هجي، حور پري صفا اصلي، اها ائين بي جان لڳي ستي پئي آ ۽ ان جي مٿن کان هڪڙي تختي لڳي پئي. سائين ٺهيو. ٺڳ ڀاء ڇا ڪيو ان تختيء کي کڻي ۽ هيئن پاسو جو پلٽي ڪيائين، پاسو جو ڦيرائين ته با شهزادي اٿي ويهي رهي. شهزادي جو اٿي ويهي رهي ته سبحان الله ڇا ته ان جو حسن هجي. ٻنهي ڏي نهاري نوجوانن ڏي چيائين ابا ڏيو خبر خير ته آهي تان ڪيئن نوجوانو؟ ته ٺڳ چيس ته ڏي خبر شهزادي تون هتي ڪيئن؟ چي ته مان هڪڙي بادشاهه جي نينگري آهيان، راڻي آهيان، شهزادي آهيان ۽ مون کي هڪڙي ديو هتي قيد ڪري رکيو آهي، هتي ته ڪو به ڪونه ايندو آهي، تئين الائي ڪيئن ڀلجي پيا آهيو، ڇو ته هتي جيڪو ايندو ان ديو جو شڪار ٿي ويندو. ته انهي ٺڳ چيس، ڀاء اونهاري چين ته تون هاڻي گهٻراء نه، اسان هتي پهچي آيا آهيون، هينئر ديو کي اچڻ جي طاقت ئي ڪانهي ڪا. چي، جوان تون ڏسجين ته ڀلو ٿو، پر اهڙو ويڙهو ته ڪونهين جو ديو سان وڙهي سگهين. چي ته ديو سان وڙهڻ جي لاء رڳو طاقت ڪانه کپندي آهي، تون بس بس چپ ڪري ويهي رهه، صرف رڳو تون اهو ٻڌاء ته تون هتئون جيڪڏهن آزاد ٿيڻ چاهين ٿي ته اها ڳالهه ڪر. شهزادي چيس، جيڪڏهن تون مون کي آزاد ڪندين ته پوء مان اڄ به تنهنجي آهيان، سڀاڻي به تنهنجي آهيان. هن سائين پنهنجي ڀاء کي به چيو، ڀاء تون چپ ڪري ويهي رهه، سڄو ڪم مان پاڻ ئي ٿو ڪيان. هن کي به آزاد به ڪيون ٿا ۽ جيڪو آهي سو هي بنگلو به پنهنجو ٿيندو. ڀاء هن کي گهڻيون ئي منٿون ڪيون پر چي تون چپ ڪري ويهي رهه. سائين انهي محل جي مٿي آخري ماڙ تي هڪڙي ننڍي دري ٺهيل هجي، انهي دريء کان ٻئي ويهي رهيا. ٻئي ويهي رهيا. ٺڳ پنهنجي ڀاء کي به اتي لڪائي ويهي رهيو، چي ديو رڳو اچي ته پوء ٻي ڳالهه کي ڏسون ٿا. ته اتي جيڪو آهي سو ڪجهه دير گذري، شام جو ٽيم ٿيو ته راڪاس جيڪو آهي سو پري کان جيئن ئي آيو. اڳي زماني ۾ راڪاس ۽ ديو ايندا ته ائين مينهن واء ڪندا ايندا، باقاعدگي سان ائين وڻن کي لوڏيندا ايندا. جيڏي مهل راڪاس اچي پيو ته پري کان ڌڌڙ ڌڌڙ ڌوڙ اڏامندي وئي، ڌوڙ صفا جيڏو تيڏي مٽي ٿيندي پئي وئي. هنن کي خبر پئجي وئي راڪاس اچي پيو ٿو. پاڻ ڇا ڪئي جو انهيء دريء کان بيهي راڪاس جيئن ويجهو آيو، چيائين، ڪير؟ ته راڪاس کي چيائين، ڏي خبر تون ڪير؟ ته راڪاس آواز ڏنو، چي ته مان راڪاس ۽ تون ڪير؟ ته هن دريء کان بيهي همت ڪري چي، مان بڙ باڪاس. راڪاس به حيران ٿي ويو. هن چيو، اسان ديو ٻڌا، پريون ٻڌيون، راڪاس ٻڌاسين، پر هي بڙ باڪاس وري ڪهڙي مصيبت آهي؟ ٺهيو سائين! نيٺ اتان ئي راڪاس بيهي ۽ چيس ته بڙ باڪاس جي ڪا نشاني ته ٺڪاء کڻي جيڪو چاچي جو هر وارو گهوٻو کنيو ۽ اهو جو هيٺ اڇلي چي اها ته منهنجي نشاني منهنجو ڏند ته اهو. راڪاس به حيران ٿي ويو. هيٺ اچي اهو گهوٻو ڪريو چي وڃ ڀيڻا جنهن جو ڏند ته هيڏو آ ته اهو پاڻ ڇا هوندو. وري سائين چيائين بڙ باڪاس جي ٻي ڪا نشاني چي اچئي ته منهنجو کانگهارو جيڪو وات کان اڇليندا آهيون ته هن چيو چيائين اچي ته منهنجو کانگهارو ته سڄي جيڪا ڏڌ واري چاڏي اها جو اونڌي ڪئين ته هيٺ رڳو ڌؤنرو هارجي ويو، ڏڌ هارجي ويو ته پوء هن چيو جيڪو جنهن جو کانگهارو هيڏو آهي ته ان جي وات ڇا هوندو؟ ڪٿي تائين بڙ باڪار راڪاس کڻي پويان پير ڪيا، چي ڀاء هن مصيبت سان مان ڪونه پڄندس. ديو اتان ئي واپس موٽيو، پاڻ ڇا ڪيائين جو اها تختي کڻي ۽ شهزادي کي وري سڌو وڃي ڪيائين، شهزادي کي چيائين هاڻي اڄ کان پوء تون آزاد آهين اسان ديو کي ڀڄائي ڇڏيو. پوء اڄ جو ديو اچي ٿو ته سڀاڻي ٿو اچي.